جناب ڄام اظہر مراد صاحب، عالمگیر خان صاحب اور مخدوم صاحب دی قیادت وچ جیڑھا انہاں دی سینٹرل کمیٹی آئی ہے اور ہیلپ دے سرگرمی واسطے، اساں اینکوں welcome آہدوں۔ اور بیسیکلی جیڑھی کمزوریں دی جیڑھی تحریک ہے، اساں کمزور لوگیں کوں منظم کرݨ چاہندوں کہ بھئی اساں زبان دی بنیاد تے سرائیکی خطے دے لوگیں کوں نشانہ بݨایا ویندا ہے۔ تے اساں ویلفیئر دے ایندے اتے اڄ اے کم کریندے پیوں، تاں بنیادی کم اے ہے کہ اساں سرائیکی خطے دی پولیٹیکل نمائندگی چاہندوں اور اتھاں پسے ہوئے طبقات جیڑھا انہیں کوں جیڑھا ہے ایں وقت ݙکھ دا سانجھ اچ ہن کہ ایں وقت گورنمنٹ جیڑھا ہے فیڈرل اور صوبے اچ ہے پئی، لیکن سیاسی حوالے نال سرائیکی خطے دا استحصال تھیندا پئے۔ تے ایندے اچ اساں جیڑھا ہک منظم اے ورک کریندے پیوں، ایندا ہک فٹ ورکس ہے، اے عملی کم ہے اور اے عملی کم دا ہک وجود ہے اور ایندے انشاءاللہ تعالیٰ اچھے اثرات تھیسن۔ اور اے مل کے جیڑھا ہیں کم کوں ودھاوݨ دی ضرورت ہے، جو سرائیکی فاؤنڈیشن پاکستان نے کیتے، اے کم تمام تنظیمیں، سرائیکی تنظیمیں کوں کرݨ دی ضرورت ہے۔ سیلاب زدگان انتہائی مشکل اور کرب دے حالات اچ ہن، خیمے کوئی نہیں، انہیں کرے فوڈ دی کمی ہے، بڑے مسائل ہن۔ اور اوندے واسطے Government of Pakistan, Government of Punjab اور جیڑھا عالمی ڈونر ادارے آ تے اتھاں ورک کرن تاکہ اے جیڑھا خطہ بحران توں نکھتا ہوئے یا سیلاب دے جتنا لکھاں لوگ بے گھر تھی ڳئے، انہاں دے مسائل حل کیتے۔ میں سرائیکستان قومی اتحاد دا صوبائی صدر دی حیثیت دے نال، خواجہ غلام فرید صاحب ساݙے لیڈر ہن۔ میں تمام بھراویں دا شکریہ ادا کرینداں جیڑھے لوگیں دی ہمدردی کریندے پن۔ میں انٹرنیشنل ادارے ہن جیڑھے، انہیں کوں اپیل پیش کریساں، پاکستان دے اداریں کوں اپیل پیش کریساں، صوبائی حکومت اور ہے جیڑھا نا وفاقی حکومت کوں اپیل پیش کریساں کہ بھئی او لوگیں دی ہے جیڑھا نا ہیلپ کرن اور لوگیں دی ہے جیڑھا نا یعنی حق رسی کرن اور لوگیں دے نال تعاون کرن۔ انہیں کوں جہیں وی بݨوا تے ݙیون اور راشن وی انہیں کوں پڄاون۔ میں انٹرنیشنل جیڑھے ادارے ہن انہیں کوں ریکویسٹ کریساں کہ او وزٹ کرن، ورک کرن اور تے جیڑھا نا انہیں لوگیں the help تھی سڳے۔ ساݙا سرائیکی وسیب ہے جیڑھا ہیں وقت مکمل طور تے جیڑھا نا پورا ڈویژن تباہ تھی چکے۔ تمام اداریں کوں، تمام تنظیمیں کوں میں ریکویسٹ پیش کریساں، جیویں اظہر مراد صاحب اپݨی ٹیم گھن تے آئن، جیویں اپݨی ٹیم اظہر مراد صاحب گھن تے آئن، ایویں ہے جیڑھا نا لوگیں the help واسطے جیڑھا نا میری ریکویسٹ ہے کہ او اپݨیاں ٹیماں گھن تے اپݨے انہیں لوگیں دی مدد فرماون۔ دے ایں موقع دے اتے اساں ݙٹھے کہ ساݙے وسیب دے وچ سیلاب نے ٻہوں تباہ کاری کیتی ہے۔ لوگیں دے مکانات جیڑھا ہے لقمۂ اجل بݨ ڳئن، گھر توں بے گھر تھی ڳئن لوگ، اور ساݙے وسیب دے وچ انتہائی شدید نقصان تھئے۔ وفاقی حکومت ہووے یا صوبائی حکومت ہووے، اساں انہیں کوں اپیل کریندے سے کہ اساݙے وسیب دے وچ جتنی محرومی تھئی ہے انہیں دا ازالہ کرن، اور جتھاں خیمیں دی ضرورت ہے انہاں کوں خیمہ ݙیون، جتھاں راشن دی ضرورت ہے انہاں کوں راشن ݙیون۔ ایں وسیب دے میں سمجھداں کہ عظیم شخصیت خواجہ غلام فرید کریجہ سئیں، آپ دی ٻہوں بڑی کاوش ہے، آپ بہت بڑی کاوش کریندے کھڑن۔ اپݨا سیلاب دے دوران یا جیویں سرائیکی فاؤنڈیشن ہووے، اپݨا اولاد فرید دا میں سمجھداں کہ بہت بڑا قرب ہے اڄ دکھی انسانیت دے نال، اور انہیں اپݨے بزرگیں دا ہک بیڑا چاتے کہ اساݙے وسیب دے وچ کہیں لوگیں کوں پریشانی نہ تھیوے، کہیں لوگیں کوں کوئی راشن دی کمی نہ تھیوے، گھر دی کمی نہ تھیوے۔ اور اساݙے نال جیڑھا ہے اگر کجھ وی تعاون نہ کیتا ڳیا تاں اساں سمجھسوں کہ ساݙے نال سوتیلا سلوک ہمیشہ توں ایویں کیتا ویندا پئے، جو کہ بہت افسوسناک ہوسے۔ اور جتنے ہی لوگ ایں سیلاب دے وچ جیڑھا ہے امداد کریندے کھڑن سیلاب متاثرین دی، چاہے بلوچستان وچ ہن، چاہے سندھ وچ ہن، چاہے سرائیکی وسیب دے وچ ہن، او ساݙے بھیݨیں بھرا ہن۔ اساں کوں انہیں دا برابر دا ݙکھ ہے، اساں انہیں کیتے دعا کیتے ہیسے۔ اللہ سئیں انہیں دے جتنے وی لوگ تعاون کریندے پن، انہیں دے رزق، مال، عمر وچ برکت عطا فرماوے اور ساݙے سیلاب متاثرین دی جلد بحالی۔